انا نفسي اقول لكم تسمع انا لو حصل ما بيعطوني. اي بعد الله يجزاكم الخير. الليلة عندنا تعب على تذكرة مقدمة من أمارة منطقة الباحة. وهم ندعي الأرقام بعد قليل، وإن شاء الله كلكم تفوزوا، كلكم إن شاء الله تفوزوا. لا لا، ما في برا السعودية، احنا محلي طال عمرك، ايش تبغى؟ ماليزيا ولا دبي؟ يلا كيف؟ ايه الباحة، عندنا الباحة. فينا في السياحة. تبغى تعالى مني بالسيارة على وجه الحين. لا دي بروح انا. اقعدي يا جدة صالحة، اقعدي. وانت يا جدة بابا اقعدي. الله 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 الله. يا بطاط. انت انت مرة بطاط عندك. انا بطاط. يا بابا. شوف كيف يدورون، خليه يدوس بس. هلا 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 هلا، ايوه دقيقة دقيقة دقيقة، ايوه عشو. هلا. ايوه ايوه ايوه. يا بابا، السلام عليكم، السلام عليكم، ايش؟ السلام عليكم ماما، بابا. ولا شيء. هلا والله العظيم ما بكره. طيب. طيب الحين راح يتقدمون ان شاء الله اعضاء فرقه سبل الساعة الترفيهية بقيادة الكابتن ناصر بن حسين القحطاني وضعيف الجوي. لا اله الا الله. ايه بعد صلاة العيد فعالياتنا مستمرة. بعد صلاة العشاء وبكره بعد صلاة العصر وبعد صلاة المغرب، كل يوم كل يوم احنا متواجدين هنا معنا جوائز ان شاء الله. مرحبا يا عريس، تفضلي. قولي والله. تعالوا عوض. تعالوا عوض. عوض. لا تتكلم كثير لو سمحت. الحين راح يتقدمون اعضاء فرقه صدر الابداع الترفيهية. يلا يا كابتن ناصر صبروا. وانتم تفاعلكم وقت الحماس. ايوه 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 ايوه. يا زينكم يا زينكم يا زينكم. بالله انت يا شخصيات لو سمحت تعالوا. تقول ايه، تعالوا هنا جايني قبلكم، تعال. تعال يا ابو سكريم يا اللي في راس السكريم، تعالي. بالعافية تعالي بالعافية. بابا هاخذ بعد الله بس انزلي. حرام المندي، تعالوا. الله مدينة، الله اكبر. قال طيب قلنا اعطونا اخوة تحية يا ابو تحية تحية. يا سلام يا سلام يا سلام يا سلام. ابو راس مدور وابو راس مربع. يلا خلينا نبلغكم هني. البلغوا بسم الله. من هو يركض اول؟ طيب الحين ان شاء الله راح تستمتعون مع اسع بعملية تكسير البلوك على الصدر وقوة التحمل لدى عشر. صور انا. يا سلام يا سلام. الاطفال ابيكم تعدون معي صوت عالي، ها؟ لحظة لحظة يرحم أمك وأبوك. طيب يلا انتوا معي، انتوا معي. صبر صبر صبر. لا لا لا، معي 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 معي. يلا نبدا نعد ونقول 1 2 3 3. 8 صحيح، صحيح، 8 صحيح. يا سلام. سلام يا سلام يا سلام، احسنتم. من عيوني على اولادكم ذولي فبلاد ذولي طفشات معاهم شهايد مقدمه. الكابتن ناصر، ايش بس عادل الريودي رئيس لجنة تعال تعال تعال، طيب تعال، خليه يجي، خليه، تعال تعال، ابيك تعال تعال ابن الحلال، تعال تعال، انت تقول مكسورة، تعال. طيب ابغى يجي بس على رمض. طيب الحين راح تستمتعون بمشيئة الله مع عملية تكسير البلوك على الظهر وقوة التحمل لدى الشخص. سلام وين قاعد يا رجال؟ لا اله الا الله، ما عليكم عيال ما انتم مخنين. ما شاء الله تبارك الله. اي والله ارجده ارجده. يلا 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 يلا، نبدا نعد ونقول مع بعض. واحد. لحظة لحظة، معي. نبدا نعد ونقول. واحد. واحد. اثنين. اثنين. ثلاثة. ثلاثة. سمعوا لي تحية، سمعوا لي تحية، سمعوا لي تحية. زين زين زين. قلت لك يا ما شاء الله يا ابو قاسم. تصدق كل شيء. طيب الحين معانا النوم على 214 مسمار. ابي ارسل واحد فيكم. تعال تعال، بسم الله ما شاء الله، ربي يحرسك. قم. هاي عزيز أبا. بسم الله ما شاء الله. الله يمسيك بالخير. الله يمسك. نتعرف عليك؟ خالد زاهر جهمان. انا ما اخي ما قلت تحية يا خالد، ما قلت تحية. اخ خالد من وين؟ انا باحث. من الباحة. من الباحة. اول مرة تجي مهرة بن حسن؟ قد جيت صعب. العام. دائما جيت. متى؟ الله دائما جينا يوم. الله يحييك تحية المطر. طيب الحين معانا يا خالد 214 مسمار. يلا تمام. ها؟ من؟ ايوه هو خالد اكيد راح ينام. لبيه. قولوا بسم الله ما شاء الله. سمعوا عليه، اذكروا الله. بسم الله عليك ما شاء الله. كم وزنك؟ انا أخوك يا مين؟ لا 100 1. 101. خلاص خلاص 101. بسم الله عليك ما شاء الله. قل لا اله الا الله. اشهد انه 101. الله يعطيك الصحة والعافية ان شاء الله. يا لبيك. ايوه اعطونا المسامير يا استاذي. الحين لازم تقبلون شهادة الاخ خالد. ارفع المسامير. امسك يا استاذ خالد. ها؟ دبابيس. لا مسامير ولا دبابيس؟ والله مسامير. نقول حارة حارة. حرب. والله؟ طيب نبيك تنام. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. نعم يا ابن الحلال. والله ما كلام. طيب نزلها يا استاذ خالد. الحين معنا الكابتن يحيى الدوسري. زين؟ راح ينام على المسامير. نبيك انت بس تطلع فوق وتعطي الجمهور الجيل. تعطيهم الحبتين علامة النصر. نعم؟ ينفجر. لا إذا جاء شيء بعد أنت مسؤول. إذا جاء شيء أنت مسؤول. تعال تعال يا كابتن يحيى. بس بدك تتأكد في شيء. أنت فجأة. نحو. مرة. لا لا. نوم العوافي. وفي تمام على جواله بهل على. معليش تعال بسرح انا وياك. الله عينك حارة يا خالد، انت طالع الرجال ما شاء الله عليك. بسم الله، 1 2 3. عطى من البيت، عطى من البيت. يعطيك العافية، يعطيك العافية. سمعوني اقول تحية للاخ خالد الزهراني، وين تحية؟ سمعوني تحية، سمعوني تحية للكابتن يحيى، ما شاء الله تبارك الله. السيف أصدق أنباء من الكتب في حد الحد بين الجد واللعب.